مزے دی ڳالھ تہاکوں اے ݙسیناں، غربت اتنی تھی ڳئی ہے کہ اساں جݙاں اے مکان شروع کیتے ہن نا، اساں اتھے ہک لا کے ڳئے ہاسے موٹر۔ آؤ ویورز، او موٹر کوئی کھول ڳئے۔ السلام علیکم ویورز، میں تہاݙا اپݨا بھرا عثمان بلوچ تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل ویلا جوانی دا۔ ویورز، اڄ اساں اپݨے چک، چک نمبر 568 چک اچ آئے کھڑے ہیں۔ تے ولاگ شروع کرݨ توں پہلے میݙی اپݨے دوستاں توں ہک ریکویسٹ ہے کہ میݙی جیڑھی دادی جی ہن، انہاں دی طبیعت اڄ صبح توں اچانک کافی زیادہ خراب تھی ڳئی ہے۔ تے اڄ اتھائیں ہݨ میں ݙاݙی کول آیا کھڑا ہامی، تے سارے دوست میری ݙاݙی واسطے دعا کریسن کہ اللہ تعالیٰ انہاں کوں صحت عطا کرے۔ تے ویورز، اڄ میں جتھے جتھے کھڑا ہاں، ݙیکھو، اے میرا گھر ہے اپݨا، اے گھر میرا زیر تعمیر ہے۔ تے اڄ دے ولاگ دے وچ اساں تہاکوں اپݨے گھر دی سیر کرویسوں، تہاکوں اپݨے گھر دا وزٹ کرویسوں۔ تے آؤ ول کریندے پئے ہیں وزٹ اپݨے گھر دا۔ او ݙیکھو، او ݙیکھ سڳدے ہو تساں، او پروں بیٹھک نظر آندی کھڑی ہے، ٹھیک ہے۔ تے اے سامݨے گیٹ ہے، تے ایکوں کھول کے ویندے ہیں اندر۔ جی ویورز، اساں گیٹ کھول گھدا ہوں۔ اے اتھاں کے ݙیکھسو ویورز، اے لوکیشن میرے گھر دی۔ او پچھوں میرا بھرا کھڑا ہے تھیا۔ لکے نا، لکے نا، ایݙے ݙیکھ۔ بائے بائے کر۔ بائے بائے۔ اے میرا وݙا بھائی ہے جی۔ اے ایں ٹائم اساں کھڑے ہیں، ہݨ گیٹ توں انٹر تھئے ہیں۔ اے جیڑھا ایریا ہے، اے ہے گراج دا، ٹھیک ہے۔ اے ایندے توں بعد اساں انٹر تھیسوں اڳاں گیلری دے وچ۔ اتھوں کر کے ویورز اتے سیڑھی چڑھ ویسی۔ اڳاں اتھوں کوں اڳاں ݙکھینے ہیں۔ اڄ ویورز میں آیا کھڑا اپݨا گھر ݙیکھݨ۔ اے ہݨ اساں اتھے انٹر تھی ڳئے ہیں گیلری دے وچ۔ ݙیکھ سڳدے ہو، ہک او کمرہ ہے، ٹھیک ہے، اوندے نال اٹیچ باتھ روم، اوندے توں بعد اے ݙو کمرے ہن، اے ݙو کمرے، اے ݙو تساں ݙیکھ سڳدے ہیوے، اے کچن ہے۔ چیک کرو میرا سارا گھر۔ ویورز، اڄ توں میں گھر جیڑھا تقریباً کوئی 6 مہینے پہلے شروع کیتا ہے اے گھر اپݨا۔ تے اوں ٹائم کوئی ابو میرے سرمایہ کٹھا کیتا ہویا ہے، جیڑھا سرمایہ کٹھا کیتا ہویا ہے او اساں لایا ہے۔ تے او جیڑھے مکان ہن او ہݨ اتھائیں تک پہنچے ہن۔ ہݨ جیڑھا ہے پیسے ختم تھی ڳئے ہن، تے تاں کر کے مکاناں دا کم جیڑھا نا رکا کھڑا ہے۔ ویورز، اے تساں ساݙی سپورٹ کرݨی ہے، تے جتنی زیادہ تساں ساکوں سپورٹ کریسو، تے ساکوں اتنی زیادہ ہمت ملسی اپݨا اے گھر پورا کرݨ دی۔ جیویں کہ تہاکوں پتہ تاں ہے بھئی ہر بندے دی اپݨی خواہش ہوندی ہے کہ اوندا ہک اپݨا گھر ہووے، سوہݨا گھر ہووے۔ جی ویورز، جیویں کہ ہر بندے دی اے خواہش ہوندی ہے کہ اوندا اپݨا گھر ہووے، ہک سوہݨا گھر ہووے، اپݨے گھر اچ رہے۔ جتھے میں پہلے رہندا ہاں، جیڑھا تساں اڳے میں اپݨے ہک ولاگ اچ تہاکوں ݙکھایا ہئی اپݨا او گھر، او گھر میݙا اپݨا نہیں، او اساں کہیں دے گھر اچ رہندے ہاں۔ اے گھر جیڑھا جݙاں زیر تعمیر تھی ویسی، اے گھر میݙا اپݨا ہے۔ ویورز، اڄ کل غربت اتنی تھی ڳئی ہے، مزے دی ڳالھ تہاکوں اے ݙسیناں، غربت اتنی تھی ڳئی ہے کہ اساں جݙاں اے مکان شروع کیتے ہن نا، اساں اتھے ہک لا کے ڳئے ہاسے موٹر۔ آؤ ویورز، او موٹر کوئی کھول ڳئے۔ او موٹر ساݙی چوری تھی ڳئی ہے۔ آؤ تہاکوں میں ݙکھیناں او جا وی۔ جی ویورز، ایݙے ݙیکھو، اتھے اساں موٹر لائی ہئی تے اپݨے مکاناں کوں پاݨی شاݨی مارݨ واسطے۔ تے اساں تاں اتھے ہوندے کائنی سے، او رات کوئی آیا ہے، کوئی موٹر ساݙی کھول کے وڳ ڳئے، موٹر ساݙی جی چوری تھی ڳئی۔ ݙیکھو، اتنی غربت ہے پاکستان دے وچ۔ ویورز، تہاݙی سپورٹ نال میݙا گھر پورا تھیوݨا ہے، تو تساں ساکوں جتنی زیادہ سپورٹ کریسو، میݙے چ اتنی زیادہ ہمت آسی کہ میں اپݨا اے گھر جیڑھا ہے، اوکوں پورا کر گھناں۔ ٹھیک ہے ویورز، جیویں کہ تساں وزٹ کر گھدا ہے میݙے گھر دا، تے ہݨ تہاکوں ملسوں انشاءاللہ اپݨے اڳلے ولاگ دے وچ۔ تے اگر تساں اڄے تک ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا، تاں میݙی ریکویسٹ ہے کہ میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو تے ساݙی ویڈیو کوں زیادہ توں زیادہ لائک تے شیئر کیتا کرو۔ ٹھیک ہے ویورز، انشاءاللہ ملسوں تہاکوں اپݨے اڳلے ولاگ دے وچ۔